Rahmanirrahim. Ve huve darbanî. İsim di qisme. Ne var ya? Mu'rabun, mu'rab heye. Ve hum ma yetegayyeru ahiruhu bisebebil avamil dahileti aleyhi. Tabi mu'rab ew ismê ku axirî de giş sebeb sebeb amilê ku daxilê serê dibin. Evet. Wextê amil tê serê amilê ref'ê be merfû dibe, mensibê be mensûb dibe û amilê cerrê be mecrûr dibe. Evet. Ke zeydin weka mesela zeyd. Evet. Dibê caenî zeydun, raytu zeyden mertû bi zeydin. Evet. Ve mebniyun heta bi ser mu'rebine. Evet. Ve huve darbani mu'rebin mu'rebin dibû çê? Ee, temiz e, bedel devesi. Bedel. Hocam mebni heye ve huve bi khilafi. E bi khilaf mu'rebi. Yani la yetegayyeru ahiru bi ihtilafil awamil. Ne var ya? Evet. Ke haulai mesela ke haulai fi lüzumil kesi. Mebniye ser kesiye. Kesri. Evet. جاني هؤلاء رأيت هؤلاء مرتبة بيجي محل مرفوع رفع الضم محل منصوب نصب فتحة محل مجرور جر كسر وكذلك حذامي وأخواتها وأخواتها عيني وراء حذامي وأخوات حذامي أو جي مبنية سر كسرينه. Evet. فهمت كيف؟ Evet. يعني حزامي مبتداية شو حزامي يسر كسر وراء أنية. Evet. وأخواته عطسته برفعية شو مبتدا وبرفعية وأخواته عطسته سريفة يعني حذامي وأخواتها كذلك كذلك خجال مش خبري به. فهمت Evet. كيف؟ Evet. حزامي وأخواتي خو أوجي يعني مبنية سر كسينة. Tamam. يعني أخواتي حزامي چنة علامة مؤنثة سوزنا فعالي. Evet. أخواتي حزامي علامة مؤنثة نافي بيركا وسوزنا أوي به سوزنا فعالي به. Evet. فهمت كيف؟ Evet. جاء مبنية سر كسينة وأمسي وأمسيج مبنية سر كسية Evet. في لغة الحجازي لغة الحجازية هذا. Evet. فهمت كيف قلت شيء؟ Evet. إذا حزامي علامة مؤنثة سوزنا فعالي Evet. أخواتي أول چ حزامê be, çi tamarê be, çi webarê be, Evet. çi qetamê be, fehmkî? Evet. û emsê jî ew jî her sê halete da. Halê ref'ê, nesbê, cerrê, ew jî mebniye ser kesê lugha her du lughatê Hicaziye da. Evet. Peki ca lughatê temimiye vana çi ne? Ew yan detê da bêje gere dizanbî mêze. Gere ezber bikî. Evet. Lughatê temimiye ew temimî dibêjin dibên mesela emsê di halê ref'ê da. يعني تميمي بن دغرو دغرو يعني دغر شيوان هنا. Evet. مثلا ايه علامه مؤنثه وزن فعالي دا دبيجن دبيجن غروبكي دبيكو اگر اخري وی ريبه ايكو اخري وی ريبه اي فرج وريد بيجن اخري وی ركو وباري وكا طماري. Evet. دبي وانا وك حجازيه بني سركستي ايكو اخري ريبه بين غير مصرف. Tamam. غروبه هندك دبينا تف غير مصرف غروبه. Evet. غروبك بينا يا فعل على ما سوزنا فعل اخري ريبه بين ريبه غير مصرفه وانا عندك. Evet. اي بر تفصيل كني دي بين اخري ريبه وكا حجازيه اخري ريبه وكا تميتني. Tamam. وامسي غروبك دبي ده هر سي حالته ده غير مصرفه. Evet. هر سي حالته غير مصرفه غروبك دبيجه تسميه دبي ده حاله رفع ده غير مصرفه حال اسم مجرد من يسر كسي. Tamam. اذا حاله رفع ده غير مصرف شويه حاله رفع شو رفع بضمه غير مصرف شو رفع بضمه. Evet. تنوين ناي. Evet. فهمت كيف؟ Evet. تنوين ناي. وكأحد عشر وأخواته ومبني وكأحد عشر وأخواته وأخواته عشرة حتى 19. Evet. أحد عشر دفردا يعني 11 13 14 5 أم إثنان نابجن شي إثنان إثنان. Evet. 12 إثنان أو تد أو أو مركب بجي نم مركب بجي عربي وكعربة تسنية. Evet. رفع بألفه نصب جرب يعني نم بديه. Evet. شو تسنية أو تشبيه بتسنية لقارشي أواوي هاتية بناء أواوي هاتية فجرى صار أسوق أصل اسمه ده يعرب وش معرب ماي. Tamam. فهمت كيف؟ Evet. آه. خلاصة أو إسنا خارج بو إسنا بحث أبي دا بيجي بحث تسنية دا بيجي وكا تسنية مثل إسنا نكنا غير إسنا بكنا شو وقت يقول أخواتي حتى 10 حتى أوينه حتى 19. Evet. الدريوان دا إسنا جهة. Ha, halbuki إسنا evet. مبنية أما تنوين أو نون ناي جبو تركيب نون شيء ب 12 ب 12. Tamam. فهمت كيف؟ Evet. أو في دوسة بيصير يجيبوا كويت بحث تسنية دا وره لذي إسنا نكنا نانا حقي إسنا بكنا. Tamam. وكقبله وبعده مبني وكقبله وبعده وأخواتي ما أخواتي قبله وبعده في لزوم الضم. Ê Erêse. ye ser tabi elwana hani ana bêje fewq taht wana ve bêje. Tamam. Benimki Neresi? vana bir ser damine. Neresi? Ama kinga min ser damine إذا حذف المضاف إليه ونوي معناه وقت مضاف إليه هرا حذفه ومعناوي مقصود به. Neresi? معناوي دور اشترى جوي عبارة ده مقصود به. Tamam sen. ما إذا ميزج بتي فهمي دمكي كيغا ما بديك مضاف إليه محذوفة معناه يجبنا مقصود به. Neresi? يعني جاءني جئت من قبله. Neresi? يعني من قبل تشكي مقصود ترى هبه معناوي يعني تشكي مقصود هبه. Neresi? يعني مثلا يعني تشكي غير مقصود هبه. لله الأمر مثلا من قبله ومن بعده. يعني من قبل Neresi? الغلبة من بعد الغلبة معناوي مقصودة sadece وراكلاتي من قبله من صدمه بيه. Neresi? Demek ki cana mudaf ileyhi debe mahzuf be lafzı maksud be. Neresi? Lafzı yüce maksud be ne manavi teni. Hı. Ve çakı mu'arabe. Tamam sen. Demek ki mudaf ileyhi mahzuf be ne lafzı ne mani yek işte maksud. İsa Neresi? mu'arabe. Ne var ya? Neresi? O debe mudaf ileyhi meskun be. Neresi? İsa mu'arabe. Tamam sen. Debe mudaf ileyhi mahzuf ma'na icmara maksud be. O çakı mebniye. Hı. Çar haleta halete ki mebniye. Demek Neresi? ki Neresi? mudaf ileyhi meskur be mu'arabe. محذوف به نه لفظی نه معنی یکی نه مقصود به اسم معرب. Neresi? محذوف به لفظی ویجی مقصود به şanlar مقصود zaten معنی مقصود به Neresi? اسم معرب. Neresi? Kinga mebniye مضاف اليه محذوف بس sadece معناه تاني جبرة مقصود. فهمت Tamam. كي؟ Neresi? جا وقتك مبني مش مبني صدمية. Neresi? وقتك معرب به من هبه مجرور ببنيه. Neresi? من تنبه منصوب ظرفيته. Tamam sen. لله الامر مثلا جئت من قبل العصر من هي من قبل العصر. Neresi? من تنبنا جئت قبل Bak. العصر يعني منصوب ظرفيته. Neresi? وتباري بخيني وقت مضاف اليه مذكور شو معربه. Neresi? هیچ نه مقصوده معربه. هم لفظ هم معناه مقصوده سم معربه. Neresi? دوانا دا تيميزه كي من هبه تيمجيب من بخيني من تنبه تيمصوي سر ظرفيته. Neresi? فهمت كي؟ Neresi? ويا ما بيش خو sadece مضاف الى معناه جبره منوي. امارات اوي دورن شرح دورن قالت ازبر كيت متى دا قالت زابي. Neresi? وكمان وكم مبني وكمان وكم في لزوم سكون افي مبني سر سكونين. Neresi? من وكم مبني سر Sükun. سكونين. نوري Neresi? إجا جبوك باشي داني إيه مبني سر سكوني يك بيجا قيد مكي أن ضعيف وان مبني سر سكوني إيه مبني جناه وهو أصل البنائي أصل المبني مبني سر سكوني. Sükun. والأصل في المبني أن يسكن جوتيا ابن مالك. فهمت كي؟ Neresi? أفقد يا أم بخوي نيجي جرحيجي. Neresi? لما فرغت من تعريف الاسم وقت أزبال بوم جت تعريف اسمي تعريفه يكر بتشي بديك شيء من علاماتي بس كنا تشكل عم تعريفه هيك وتعقيب تعريفيه. لما فرغت من تعريف الاسم تعريفه بديك شيء من علاماتي يعني هيك علاماتي مذكر كر متعريفه كيش. Neresi? طيب تعريف قلت اسمه تعريف جناني بو قلت الاسم يعرف بال مثلا. Neresi? علاماتي قلت. Neresi? عقبت ذلك يوم الدوي اني ببيان انقسامه الى معرب ومبني والتقسيم اسمه كربال معرب وهو قسماني معرب ومبني. Neresi? وقدمت المعرب معرب بيشياني لانه الاصل شنو الاصل دي اصل دي اويدا اسمه ده اعراب. Neresi? ها؟ Neresi? اصل معربه. Neresi? Çünkü sebep مبني يعني في اصل كل فهمت كن çünkü زمان عربه غالب معربه اجتماعي اصل معرب. Tamam sen. ها؟ ايه مبني هندك ايه مبني بناء السر gerek مثلا سببك يهبه. إيه اصل بنا سبب احتاج بها سببي نذكر. Tamam sen. وأخرت المبنية من مبنية تأخير كير لأنه الفرع شيء مبني فرعي وقت معرب أصله مبني فرع. Neresi? إيه هذا كر Ee, وذكرت neresi? هاتوري Neresi? مذكر كر أن المعرب مقوم معرب هما يتغير آخره بسبب ما يدخل عليه من العوامل إيكو آخره دقشته سبب تشيك داخل سبب مش عاملة. Neresi? يعني عامل كده دقشته آخره مش دقشته. Neresi? عامل رفعته مرفوع عامل نصبته منصوب عامل جرته مجرور. كزيد ماذا تقول جاءني زيد جاء فعل نوع يا مفعولة نوري. Neresi? ما دون بقايتي بقاية معناه ايش هي؟ Nihayet. محافظة. Mana muhafazeyê. Neresi? Çima dun newqetê çünkü muhafaza ma ewê xutke ma qeblê xutkeş kesrî. Neresi? Tedî fêl kesre nayê. Ku ne cûnê be tibî ev vê caî. Cai. Dewre kesre bive. Neresi? Ya nûn tînin ji bo ku fêl ser ewa xwe bîne. Ser fetha xwe bîne. Ya ser Neresi? ref'a xwe bîne. Neresi? فهمتي مثلا فعل مضارع صرف عقب منه يعني من نوع قاتي وقات ما حافظ شنو حفظ ما قبل اختك شكسي Neresi? حفظ ما قبل اختك شكستي Neresi? كان نون زيد مفعول به زيد فعله مثل رفع به رايت زيدا زيدا مفعول نصب فتحه مرتو بزيد مجرور به جرايب كسره Neresi? مثلا الا يرى ان اخر زيدين نايديتن اخر Neresi? زيدي تغير بالضمه والفتحه والكسر تجيش بيه هم بضمه هم فتحه هم كسره Neresi? بسبب ما دخل عليه بسبب شيء دخل سري او ما چیه من جاءني ورأيت والباد مثال Neresi? اولى جاء دا دو دا رأيت اسيا باي Neresi? فلو كان التغيير في غير الاخر فكي بنقول دمك اعراب چیه ما قوم اعراب ما يتغير اخره باختلاف اخره نوري Neresi? يعني صوناي به فكي اگر دقشبون ند اخري دا به لم يكن اعرابا يا نبى اعراب Neresi? لم يكن اعرابا نابه Yarab. نابه اعراب Neresi? كقولك في فلسين مثلا فلس كلمه Neresi? إذا صغرت وطي تسخير كيف ليس مثل لما يبو فتحة لما يساكن Neresi? فتحة Neresi? وإذا كسرت تجي جمع تكسير أفلس يا فلوس Neresi? جمع مكسرة Tamam. دوري Neresi? مثل لما يجابو بدمه طيب دقش بو أما آخر الكلام Neresi? وتسفير نايقوتن يعني Yarab. Neresi? وكذلك لو كان التغير أجد دقشبون في الآخر ولكنه ليس بسبب العامل أما نبع عامل به Neresi? كقولك جلست حيث جلس زيد مثلا حيث عربة مبني كلمة أما مبني سر فتحيش خدنا Neresi? صدميش خدنا سر كسي خدنا يعني دوتنا حيث أجر معرب ونائب جلس سورة صادجة منصوباتنا نوري Neresi? Neresi? demek ki ne evet ne بسبب عامله بسبب عامله بقى جلس سورة صادجة وباتنا Neresi? يقول ne بسبب tam da شو ما نسبب عامله وليس فياجي ne عربة فهمت Neresi? كيف؟ Neresi? إذا فإنه يجوز لك أن تقول حيث بالضم وحيث بالفتح وحيث بالكسر كاري بيجي Neresi? إلا أن هذه الأوجه الثلاثة ليست بسبب العوامل ميزة أن حرف الحكم شو الفعل Neresi? هذه اسمه نوري Neresi? الأوجه شيء اسمه إشارة ما تقول معرفة بفهم ده الصفات Neresi? يضبع بدل نوري Neresi? الثلاثة أو هرسي وجه أو صفة أو شيء Neresi? ليست فعلك فعل ناقصة فعل تم اسمه هي بسبب العملية بتعقب بحسن خبري عامل مضاف إليه جملة خبري أن فهم كيف؟ Neresi? إلا أن هذه الأوجه الثلاثة ليست بسبب العامل بعملنا Neresi? قيورا يقول ألا يرى أن العامل واحد وعامل يكون جلس جلسة وقد جمع التغيير المذكور Neresi? وبيرا ودك شو عين جلسة بيجي كار بيجي حيث ويجي كار بيجي حيث يجي كار بيجي حيث يجي معناه Neresi? دمكي نبع عامله Neresi? هذه شو ولما فرغت من ذكر المعربي ذكرت المبنية وقت المعربي قدان أرتم تشكر بحسب مبنية Neresi? فرغت في الشطة لما ذكرت جزاء الشهادة Neresi? نوري Neresi? وأنه ذكر كل مبني ومذكر كل مبني الذي يلزم طريقة واحدة إيه لازمة ريكي به Neresi? ولا يتغير آخر الصورة إذا كشنابه بسبب ما يدخل عليه بسبب عملية وضغط سريع به Neresi? ثم قسمته بشا مبني تقسيم كلا أربعة أقسام باشا قسمة Neresi? بدأت بها شا قسمة مبنيين على الكسر مبنيين بدأش أربعة Neresi? مبني سر كسر هي ومبني على الفتح مبني سر فتح هي ومبني على الضم مبني سر الضم هي Neresi? ومبني على السكون مبني سر سكون هي بس Bes. وآخر دعوانا يعني الحمد لله رب العالمين. شيك شيكه Tamam. تركيب مركبة شيكه شيكه Tamam.